يا هلا بالحلم وينك من زمان، يا حلاتك وانت متحقق بدي، كان ما بيني وبينك امتحان، هانت ظروفه وعدى كل شي، عدى كل شي. يا هلا بالحلم وينك من زمان، يا حلاتك وانت متحقق بدي، كان ما بيني وبينك امتحان، هانت ظروفه وعدى كل شي، عدى كل شي. من نويتك وانت في بالي هدف. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. On this momentous occasion, it honors me to welcome our royal guests. His Royal Highness Prince Abdul Aziz bin Talal bin Abdul Aziz Al Saud. Her Royal Highness Princess Rima bin Talal bin Abdul Aziz Al Saud. Chairman of the school, Dr. Hussein Al Mdafi', and the CEO of our esteemed organization, Dr. Shakir Saeed. The honorable administration and educational members, our dear parents. Please, let's welcome the students to the stage. تخرجنا وعسى الله لا يفرقنا.
وصلنا لآخر المشوار تخرجنا بعزم وصار في رحلة عمر بالإبداع رواية أحلى بالأسماع بنرويها الضرب وإيقاع فلا أحلى من الإبداع في صحبة حلوة ضمتنا تعلمنا وتنافسنا اختلفنا واتفقنا كثير وحب الديرة يجمعنا في صحبة حلوة ضمتنا تعلمنا وتنافسنا اختلفنا واتفقنا كثير وحب الديرة يجمعنا ويا مال هم وحدنا ويا مال فرح عمتنا Faris, can you believe we're finally here at our graduation ceremony? Time really flies, doesn't it? I remember our first day of school like it was yesterday. I'm so proud of us for making it this far. Congratulations to everybody. We wouldn't be here without the support of the school administration, teachers, and parents. Thank you all for helping us get here. Indeed. But first, let's enjoy this moment and have a blast at our graduation party. Congratulations, class of 2023. As the Royal Anthem plays, as the National Anthem plays, let's stand up and place hands over our hearts as a sign of reverence and appreciation. As we celebrate this momentous occasion, what better way to start our ceremony than with some verses from the Holy Quran, reminding us of the message of peace, compassion, and unity. Please welcome to the stage Abdul Rahman Al-Asmari. أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم
Thank you, Abdul Rahman. Distinguishable guests, let's welcome to the stage someone who has revolutionized Al Rawad and made it one of the best schools in the region. For sure. Let's please welcome the CEO of our school, Mr. Shakil Saeed, to this stage. السلام عليكم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. Your Royal Highnesses, distinguished guests, noble parents, dear staff, and family of Al Rawad International School, and most importantly, the graduating students of grade 12, welcome. We're proud of you. I'm honored to be standing here before you today to mark the graduation of our boys' grade 12 class of 2023. Alhamdulillah. This is a momentous occasion, the culmination of almost two decades of learning, development, and growth. A journey, no doubt, filled with challenges and successes, failures and mistakes, laughter and joy, tears and heartbreak. As you race onwards into a rapidly changing world, one barely recognizable to the generations that came before, a world which presents challenges, many of which we cannot even imagine today, into jobs and professions that may not yet exist. Look back for a moment and reflect on the multiple blessings Allah has conferred upon you on your path here today. Thank Him truly, and know that however much we thank Him, it will never be enough, not just with words, but with actions. Being truly grateful for these blessings means using them for good. Be of value and service to yourselves and to your fellow humans, to the creation. Lead useful lives. Don't waste what you've been given. Don't waste the time that you have. You're too important for that. Be of value. The more you serve others, your parents, your families, those who depend on you, your community, your country, the more meaningful and fulfilling your own lives become. The Prophet sallallahu alaihi wa alihi wasallam compared the believer to the palm tree. How are they similar? It is a good tree with strong roots, standing firm, its branches rising upwards, bearing the sweetest fruits, dates, which actually improve as the tree gets older. Everything about that tree is of benefit. Everything is useful. So too the believer. He benefits himself and those around him in this world and the next. He has an impact. He is firmly rooted upon the strongest foundations of faith, and he continues to nurture those foundations to grow and to improve, not stagnate. The revelation sent down to us is his constant companion on this journey. Don't delay making that impact. Seize the day. Life is not perfect, so don't wait for perfection, but do your best. Don't put things off for a perfect future self. He will never materialize. There will be mistakes along the way, but without failure, you cannot grow. We are not born experts at everything, but we develop and we learn. The important thing is that we learn from our failures. The Prophet sallallahu alaihi wasallam said, "Saddidu wa qaribu, waghdu wa rawihu, wa shay'un min ad-dulja, wal qasda al-qasda tablughu."
the broad translation of that is that try to do the right thing. Don't go to extremes. Be like the traveler who breaks up the journey into different parts of the day. Be balanced, and you will reach your goals. It's a marathon, not a sprint. I ask Allah that He guide you always in your lives and help you lead fulfilling lives full of benefit and blessing for yourselves and those around you, and make you firm upon the truth and examples that we will be proud of. والحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. موفقين. We're proud of you. So. Thank you. Ladies and gentlemen, I am thrilled to introduce the amazing speakers who will be gracing our graduation ceremony this year. Please welcome Abdullah Al-Khalaf, Yosef Wael, Naif Al-Bakr, and Muhammad Al-Mubrad to the stage. بسم الله العظيم الجليل القائل في محكم التنزيل: اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. والصلاة والسلام على معلمنا الأول ونبينا الأكمل الذي بشر المتعلمين بقوله: من سلك طريقا يبتغي فيه علما سهل الله له طريقا إلى الجنة. فمهما وجد العالم والمتعلم من صعوبات وعقبات في طريق تحصيل العلم والصبر عليه، هان عليه ذلك بعد بشارة النبي الكريم عليه أفضل الصلاة والسلام الذي وعده وهو لا ينطق عن الهوى بأن يسهل الله له طريقاً إلى الجنة. هكذا هو ديننا العظيم بتعاليمه الشاملة والمتكاملة، لا يترك الدنيا دون دين ولا الدين دون دنيا. فأبشروا يا طلاب العلم بكل خير. Hello and welcome to everyone. I'd like to start off by saying it is an honor and a privilege to stand before you as valedictorian of this graduating class. Although our journey to this bay has been long and full of many lessons, it is only the beginning of our collective story. Today we gather here to celebrate our momentous academic achievements, honor those who helped us along the way, and look forward to a bright future. Every journey is unique, and no matter what shape our paths take from here, we have achieved something remarkable by graduating. Congratulations on this admirable accomplishment. We have all accomplished something truly extraordinary. I think it is essential for us to emphasize the importance of hard work, dedication, and commitment to strive for success. And above all, to reflect on the time we have spent together, recognize the success of each of us, and share words of wisdom for the road ahead. أبائي الأفاضل، معلمي الكرام، السادة إدارة مدارس الرواد العالمية، أيها الحفل الكريم، نلتقي في هذه الليلة المباركة الموشاة بالفرح والبهجة والسرور والشكر، احتفالا بما حققته هذه الكوكبة من الطلاب من تحصيل علمي ومعرفي وبهجة بإكمال المرحلة الثانوية بنجاح، وسرور بمرحلة قادمة تحمل معها طموحات وتحديات، نسأل الله أن نكون على قدرها. I just want to take a look back for a moment. We adapted and so we stand here successful. From COVID to online learning, we persevered regardless of the cards we were dealt. The skills we gained from those challenges will surely help us in our next chapter. A question that may be raised by many of you is, why was the COVID era so challenging? When I look back at it now, I think academically the challenge was not present. We were all more than capable in the material we had. The real difficulty we faced was mental.
We weren't used to the many distractions that were all around us. Unlike the classroom, which is pretty much a distraction-free environment, at home, a countless number of distractions exist. The ones that are labeled attention-grabbing, like phones and computers, were ironically what was used to access the lesson. Through all of this, though, we still made it here today. لقد زرع فينا معلمون الكرام منذ اليوم الأول في هذا العام الدراسي روح الانتقال إلى كمال الرجولة وبثوا فينا رعاهم الله معاني المروة. لقد رددوا على مسامعنا أهمية أن نكون في آخر سنة في المرحلة الثانوية وحملونا مسؤولية آمالهم وآمال آبائنا وأمهاتنا وآمال وطننا العظيم. لقد غرسوا فينا هذه المعاني العظيمة فقد استشعرت وزملائي الطلاب الصف الثالث الثانوي لهذا العام مدفوعين بدعم وتوجيه من معلمين الكرام عظم المسؤولية وأهمية الاستعداد إلى الدخول الحياة الجامعية والحياة العملية بعدها وتحمل المهام الصعاب وترك مرحلة الطفولة والصبا خلفنا بكل جمالياتها في سبيل أن نكون بعون الله تعالى رجال الحاضر والمستقبل ولبنة في بناء هذا الوطن العظيم وأمتنا المجيدة. تم ذلك ولله الحمد تحت سمعي وبصري ورعاية آبائنا وأمهاتنا الذين ما ذخروا لا جهدا ولا وقتا ولا مالا ولا رعاية لتحقيق نفس الهدف الذي زرعه فينا معلمون الكرام معلمون في المدرسة ومعلمان في المنزل. فيا لله على هذه النعمة العظيمة. فقد قضينا هذه السنة كما السنوات الماضية بين طرفين حنونين حريصين مشفقين فشكرا آبائنا وشكرا أمهاتنا وشكرا معلمين الكرام وجزاكم الله عنا خير الجزاء. Through these past years, I've seen us all discover and devote ourselves to our passions and grow immensely as a result. Whatever our interests are, we have ardently devoted ourselves to them. In our midst, we have historians, engineers, artists, scientists, athletes, entrepreneurs, and so much more. Our class has come to so much together. We have come to be an intensely unified student body. We thank our parents and our guardians for doing everything in their power to help us get to this point. From the simple words of encouragement before a test or quiz, to the preparation of countless meals and rides to and from school, they have been by our side through it all. Many of us set goals for ourselves, just like I did. Many of us think they're too hard or just not possible. However, through perseverance and hard work, everything is possible. We can all reach our targets and achieve everything we dream of, but we have to keep fighting. زملائي وأصدقائي في الصف الثالث الثانوي بعد كل هذا فإننا لا نجد أمام هذه الجهود الجبارة التي بذلت لنا والطرق الممهدة التي لم تكن لتمهد لولا الله ثم آبائنا ومعلمينا. فلا مناص لي ولكم إلا القيام بالمسؤولية وتلبية نداء المروءة وأن نكون عند حسن ظنهم بنا. إن هذه الفرحة لهي إذان بمرحلة هامة ومفصلية بعدها تختلف فيها التحديات وتتنوع. فيدا بيد بعد هذه الليلة نتعلم المزيد ونبني المزيد نرتقي في كل ما من شأنه أن ينمي قدراتنا ويوسع معارفنا ويعلي من شأن وطننا العظيم ويدخل السرور على قلوب معلمينا ونساعد في حمل المسؤولية عن آبائنا وأمهاتنا كمحاولة رد الجميل وليس الرد نفسه. نمسح عن جبينهم تعب الحياة التي قاسوه لأجلنا ونطبع قبلات البر والعرفان على بياض الشيب في مفارقهم الطاهرة وعلى أياديهم البيضاء التي ستظل بيضاء أبد الدهر. This is just the beginning of a whole new chapter of life.
with more difficulties, but I am positive that we will all succeed in one way or another. I spent the most important years of my life in this school, the certain part of life that determines what kind of person you are, figuring out what you're good at and what you're bad at, what you need to work on and what you excel at. So I do not regret one single moment of it. Through the hardships and good times, I've always learned a lesson from them. I've learned to build my character and my personality. I've also learned the true meaning of friendship, learning to trust one another, relying on each other, and helping others in need when we can. Not only did it help us grow closer and build unbreakable bonds with each other, it also helped us push each other to new limits. I'd like to say a special thank you to all the teachers who helped us reach where we are here today, taking time to make us quizzes, helping understand things we couldn't comprehend, and especially putting up with us when we weren't being mature. It is all very much appreciated, all the hard work and time you put into us, and hopefully we can reward you with our future success in life. وأخيرا أذكركم ونفسي بحديث نبوي شريف يحث على تكرار واستمرار تلقي العلم، حيث قال صلى الله عليه وسلم: إنما العلم بالتعلم وإنما الحلم بالتحلم، حيث علمتنا اللغة العربية أن كلمة التعلم مشددة تفيد التكرار والاستغراق في الزمن. إن أنهاءنا إخوتي الكرام للمرحلة الثانوية كما أنه إنجاز عظيم نفخر به، إلا أنه نهاية مرحلة لبداية مرحلة أكبر وأعظم، مرحلة نشق فيها طريقنا إلى الرقي والإبداع ومواكبة الحياة. وكأني أرى زملائي بعد بضع سنين بتوفيق من الله يملؤون المجتمع إنجازات، فهذا عالم في تخصص نادر، وذاك طبيب ماهر أو مهندس حاذق، وآخر مدرس يبني الأجيال، وخامس مخترع يبهر المجتمعات العلمية بإنجازاته. وما ذلك على الله ببعيد ولا على همتنا بمستحيل بإذن الواحد العزيز. أودعكم الليلة وأنا على ثقة باللقاء القريب، لقاء يحفل بإنجازات طلاب مدارس الرواد العالمية. As I conclude, I want to mention a quote that has settled in my mind for a very long time. If I can see further, I can see further by standing upon the shoulders of giants who stood before me. You are the giants that allow us to see further. To teachers, parents, and all staff, we are truly grateful. To all my graduates sitting in front of me, with whom I share some of my most cherished memories, I hope that as we end this chapter of our lives, we are also ready to start a new one, with more amazing experiences to be made and lessons to be learned. I wish you all the very best. Congratulations, and may Allah bless you. Class of 2023. Salaam. Thank you all. Ladies and gentlemen, it is my honor to introduce to you Mr. Fawaz Al-Khaldi, our school principal. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الحمد لله على نعمه المكثارة وآلائه المغزارة، رفع العلم وأعلى مناره، وشرف أهله وبارك داره، والصلاة والسلام على من شرف ربه وأختاره. أما بعد، أصحاب السمو، أصحاب السمو والمعالي والفضيلة والسعادة، المكرمون أهالي الخريجين، زملائي وأخواني معلمي المدرسة وإداريها، أبناءنا الخريجين، عطر هذه الليلة وشذاها
ونجوم سماها. السلام عليكم ورحمة الله وبركاته. أتقدم إليكم بتهنئة عطرة بمناسبة تخريج طلابنا الصف الثالث الثانوي وانتظام التعليم في مدارس الرواد العالمية من هذا الصرح التربوي والتعليمي العريق التي تزف للوطن المعطاء ثمرات طيبة استوت على سوقها. لم ندخر جهدا في إغناء مسيرتكم التعليمية بكل جديد ونافع وبكل خبرة مؤثرة دائمة، وترسيخ كل قيمة ترفع شأنكم وتعلي إنسانيتكم، لنضمن أن تكونوا أسمى إنجاز وبناء نهديه لهذا الوطن المعطاء المميز بقيادة سمو سيدي خادم الحرمين الشريفين الملك سلمان بن عبد العزيز آل سعود حفظه الله. وولي عهده الأمين سمو سيدي ولي العهد الأمير محمد بن سلمان بن عبد العزيز آل سعود، قائد وملهم رؤية بلادنا الرائدة 2030. إنني أشعر بالفخر وأن أشهد هذا الإنجاز الذي يكون كل عام، وأسمحوا لي أن أهنئكم بتخرجكم وأهني أهليكم، فلقد كبرتم وكبرت معكم الآمال التي تسعون إلى تحقيقها، وعيوننا معلقة عليكم كسفراء لمدارس الرواد العالمية في جامعات الوطن والعالم. أيها الآباء والأمهات شركائنا في التربية، نرى دموعكم تناسب فرحاً وابتهاجاً، وحق لكم بأن تفرحوا بما صبرتم من أجله، وأحسب أن سيبادلونكم الصبر بالبر والتضحية بالإحسان. أبنائي كونوا مواطنين نافعين لأنفسكم ومجتمعكم ووطنكم، فأنا مؤمن بمهاراتكم وقدراتكم وإمكاناتكم التي تؤهلكم لذلك وتمكنكم من التميز والإبداع وأن اختلفت المجالات. وختاماً أسأل الله لكم التوفيق والسداد في رحلتكم المستقبلية التي تبدونها باختيار تخصصاتكم العلمية كل حسب رغبته وميوله، لتحملوا هم هذا الوطن الغالي تحت قيادته الحكيمة. وفقكم الله، والسلام عليكم ورحمة الله وبركاته. Dear guests, please watch as we present a short movie done entirely by our students, capturing the essence of their time here at Al-Awad International School. So please, sit back, relax, and enjoy this wonderful tribute to our graduating class. Yes,
So I talked to the school, such as the agriculture club, or you can join the talent show. Oh, there's a talent show? Yeah, there's a talent show where you can get extra marks and even you can win a prize. One additional mark? Yeah, that's great, mister. Thank you so much. شباب، لقيت الحل. هاي الدرجة اللي بحتاجها عشان أدخل الجامعة، لازم أفوز بالمسابقة. طيب بغض النظر باقي بس أسبوع المسابقة، كيف تجهز؟ صدق أول مرة أتفق مع عاصم. مو مشكلة، مع أسبوع جهز. عندك موهبة تعرفها أصلاً؟ يعني مو بالضبط. بس I can find a talent. هو اللي بده يقول. لا إحنا لازم نتابع هو كويس فيه. كيف حضربوني يعني؟ أوكي، 7 multiply 8. 56. 12 multiply 3. 36 50 متر لك اتوين اكيد بتصير فاشل في الرياضيات. جرب العب كوره. طيب ما بعرف العب كوره. طب جرب. والله هذيك فشلت. طب يلا جرب. Ladies and gentlemen, welcome to the Al Rawaa Talent Show. I'm going to be your MC for tonight. Let's welcome our first contestant to the stage, Mr. Ahmed Al-Khutbi. Hello, my name is... Well, I guess that didn't really go as planned, ladies and gentlemen. But let's welcome to the stage our second contestant of the night. Mr. Ali Kamal. Ladies and gentlemen, that's 2 for 2 for tonight, which both ended up in failures. Let's have our third audition for the night with Mr. Ahmed Hussein. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. I am Ahmed Hussein, your comedian for the night. Let's start off our first show in Arabic. جاك واحد داخل بقالة. قال للعامل أبو الصغير. قال عندي. وش قال له؟ خليك. You didn't like them? That's fine. I got English too. What kind of underwear does a clown wear? Thunderwear. Still not good? Okay, let's start off with the biggest joke of the night. The guy with the unicycle. You guys don't have no problem. You do not have no problem. Well, ladies and gentlemen, so we have three contestants who have disgraced themselves in front of everybody. Failed the presentations. Let's welcome to the stage our final contestant for the night, Mr. Hazim Ibrahim. Good evening, ladies and gentlemen. My name is Hazim Ibrahim, and today I'll be showcasing my talent, which is drawing. Thank you.
This is my final product. Well, ladies and gentlemen, there you have it. I think we have a clear winner for the night, Mr. Hazm Ibrahim. Let's take it to the judges. I think Hazm Ibrahim. I think Hazm Ibrahim. Yes, I think the winner is Hazm Ibrahim. صحيح شباب، الحمد لله فزت بالمسابقة وأخذت العلامة والجائزة كاملة الحمد لله، وخلص يعني كملت متطلبات قبول الجامعة والحمد لله كله تمام. شكرا كثير كثير لدعمكم للفترة اللي فاتت كاملة. مبروك عاد لا وصيك الف ريال عزمنا. العفو العفو تستاهل والله، ما سوينا غير الواجب. It is with great honor and privilege that I introduce today's alumnus. He's an alumnus of our institution, Al-Rawad International Schools. Absolutely. Dr. Abdulrahman Al-Ayed exemplifies the greatness and accomplishment that we aspire for here at Al-Rawad. Assalamu alaikum. Dear graduate class of 2023, it is an honor for me to stand here today and address you all as Al-Rawad alumni, alumni of this amazing school. You brought me back unforgettable memories as I was in your place 8 years ago, back in 2015. Today marks a significant milestone in your lives as you celebrate the peak of years of hard work, dedication, and sacrifice. As you stand at the beginning of a new chapter in your lives, I would like to share with you some of the lessons that I've learned during my time here. First and foremost, I want to remind you that success is not a destination, it's a journey. It's not something that can be achieved overnight, it's something rather than through continuous efforts. We must never lose sight of our goals and aspirations and continue to work hard towards them with determination. Secondly, I want to encourage you all to use the knowledge and skills that you have gained with pride and gratitude at Al-Rawad School to make a difference and to make the world a better place. We have been given a unique opportunity to affect positive change in our communities, and we must not misuse it. Thirdly, discovering what you're passionate about is key to achieving great success. I followed my passion for my career path, and that was to pursue dentistry. And alhamdulillah, I'm enjoying my work day by day. Finally, you need to appreciate and thank everyone who has helped you along the way, our families, our faculty, teachers, and staff, our classmates and friends. Without them, this journey would not have been possible. So, fellow graduates, let us give them a round of applause and cheers for their efforts. In the end, I want to congratulate each and every one. You have all worked incredibly hard to get to this point, and you should be proud of yourselves. As you move forward into the next phases of your lives, you should always remember the lessons you have learned here and use them to shape a brighter future. Dream big and follow your dreams. Thank you very much. Thank you. As most of you know, Al-Rawad International School is committed to supporting Saudi Arabia's social development goals of the Saudi Arabia Vision of 2030. Indeed, one of our core values is to promote environmental awareness, sustainability, and physical fitness. And we have been doing so through various initiatives and partnerships. I absolutely agree, Faris. One of our most notable partnerships is with Mr. Nizar Al-Tuwajiri. He's an accomplished athlete who has completed numerous challenging hikes, marathons, and ultra races, not only in Saudi Arabia, but also internationally. Absolutely. We are honored to have him here today. So without further ado, please join us in welcoming Mr. Nizar Al-Tuwajiri to this stage. As
Assalamu alaikum. Thank you, gentlemen, for the introduction. Good evening, everyone. Good evening, distinguished guests, family, friends, parents, and to the class of 2023. I'm honored to be here today to speak to you. I don't want to take too much of your time. I'm going to try to keep it brief. I just want to give you a short story from one of the experiences in my life. When I was a student back in university, I basically saw a marathon running across the street from where I lived multiple years in a row. I asked myself, I used to see a bunch of runners, why are they all running together in one destiny? None of them are making it in first place. There's thousands and thousands of people coming to the running during this race together. Something about that drew me in. So after a few years, I registered for my first marathon. I didn't truly understand what a marathon meant. I soon learned that it's basically a distance of 42.2 kilometers long. So that's roughly basically running from here to King Khalid International Airport and then back to the graduation ceremony. And all that done within a couple of hours. So I basically found a coach and he put together a 20-week training program and I was off. My first run was a 5-kilometer run. A marathon is 42.2 kilometers long. So the 5-kilometer run was my longest to date. And this 20-week program built progression. So building to a big goal with small steps. One thing I didn't take into account when running the Boston Marathon were the weather conditions in Boston. So I don't know if it's clear, but basically Boston is a very cold climate. It's very snowy, a lot of ice, with regular temperatures during the winter going less than 10 degrees Celsius. So I had to run in those very cold and strenuous conditions. I, however, persevered through that. And after 20 weeks of training, spring came, and with it, humidity and heat. So I got to the start line very confident in the training that I did at the race. I towed the start line, I took off. I took off faster than I was expecting. I was targeting 3 hours and 45 minutes for my finish time. I was running a little faster than that with the excitement of the start line, a nice downhill at the start. By kilometer 30, all those mistakes started kicking in. I didn't take into account that it would be hot that day. I didn't factor that into my training plan. I didn't factor it into my nutrition and hydration plan. However, I started getting stomach cramps. I started getting leg cramps. It was clear that I wasn't going to achieve the goal that I put for myself, the 3 hours and 45 minutes. However, it's at that point that I pivoted, because failure in life is inevitable. It's a part of life. You may fail, maybe public speaking, maybe in academia, might be at work, could be at a marathon. Failure is inevitable. It's what we do with it that matters. We have to have that grit, that determination to persevere, as I think many mentioned today. That's the true quality of success. So basically at kilometer 30, I got those cramps. I knew I wasn't going to finish the race with the goal that I had put in place. So instead I focused on the big goal, finish the race. Finish it strong, finish it tall, finish it with your head raised high. And after I finished the race, I was proud of myself, but I was disappointed that I didn't achieve my time goal. I found, a few weeks later, I found a local race that was hosting a less prestigious than the Boston Marathon, but a great marathon nonetheless, 42.2 kilometers as well. It was going to be held in November, so I basically put another training program, and I was determined to meet the goal that I put for myself last time, 3 hours and 45 minutes. Instead, the hours of training, the proper planning, taking into account factors and variables that I would not have if I had not had that experience in the past, led me to breaking that time, or my goal time, by more than 15 minutes, and I ran it in less than 3.5 hours, which was more than an hour and a half from my previous marathon time. So, a huge difference, what mistakes and learning from them can do. So, since then, I've participated in triathlons, I've done marathons, and proud to say I'm also the first and only Saudi to date
that has completed the Ultra Trail du Mont Blanc, which is a 170-kilometer run around the French Alps with over 10,000 meters of climbing. So to put that in perspective, it's basically running from sea level to Everest, at the top of Everest, and then another 1,000 meters up. Shukran. It took me 43 hours to complete. And also since then, we established a community running club here in Saudi Arabia, R7 Run Club, which actually some faculty here from Rawad International School are members as well. And we've also established Race Arabia, which is an event sports management company, endurance sports, to help people reach the goals and achieve their accomplishments that I found in these races. I'm trying to do it locally and trying to promote fitness and sports and community within our kingdom community. And if I can leave you with one note, it's to embrace failure as if it's a friend, because on the other side of failure is where your success story lies. Thank you, class of 2023. Thank you, everyone, and congratulations. Honorable guests, now it's time. It's time to hand out the diplomas to our graduating class of 2023. This is a proud moment for all of us, as we witness the culmination of years of hard work, dedication, and perseverance. Please welcome to the stage the CEO, Mr. Shakil Saeed, and the principal of our school, Mr. Fawaz Al-Khaldi. As each graduate's name is called, they will come forward to receive their diploma. Please hold your applause until all the graduates have received their diplomas. Please welcome to the stage the class of 12A, Abdurrahman Abdullah. Abdurrahman Abdullah. Abdullah Saleem. Abdurrahman Al-Hafaz. Abdurrahman Saeed. Ahmed Suedan. علي عياش عمر ما يعرفه الا اللي راح وجربه وعاش الكفاح يمكن تعب لكن وصل ثم استراح درب النجاح ما يعرفه الا اللي راح وجربه وعاش الكفاح يمكن تعب لكن وصل ثم استراح ثم استراح النجاح ما يعرفه الا اللي راح وجربه وعاش الكفاح يمكن تعب لكن وصل ما استراح ما استراح ما استراح خذنا الشهادة احمد سويدان اشهد لنا بعزم وارادة ما زلنا نطمح للزيادة بالعلم لو نعمل تصدرنا الريادة اخذنا الشهادة اشهد لنا بعزم وارادة ما زلنا نطمح للزيادة بالعلم لو نعمل تصدرنا الريادة أيمن علي المعياش أيمن أحمد لكن وصل ما استراح ما استراح ما استراح لأجلك سعيت أسست بنيان وبريت للمجد والعليا التقيت لك مننا يا بلادي ذخر بكل بيت لأجلك سعيت أسست بنيان وقريت للمجد والعليا ارتقيت لك مننا يا بلادي ذخر بكل بيت كل بيت ماهر الفرح وعاش الكفاح وعاش الكفاح يمكن تعب
Mahmoud Hassan. Muhammad Mahmoud. محمد سهيل يمكن لعنك المصر ثم استرى ما تنسى أيام حلوة منسى دمعة فرح دمعة أسى في قلوبنا ذكرها تبقى المدرسة محمد بن كاشف ما تنسى أيام حلوة منسى دمعة فرح دمعة أسى في قلوبنا ذكرها تبقى المدرسة مشهور مطيري نجاة عرفة باسم حضر سيد منصور كلمة شكر ما ظنته فيكم قدر كلمة شكر ما ظنته فيكم قدر فيكم يا هل ما نفتخر فيكم يا هل ما نفتخر فيكم يا هل شكر. And now introducing 12P عبد الرحمن سليمان آدم عبد العزيز الشدعان عبد الكريم نورس كأنها أحلام وصلنا لآخر المشوار تخرجنا بعزم وإصرار عبد الله الحريصي الإبداع رواية أحلى بالأسماع بنرويها الضرب وإيقاع فلا أحلى من الإبداع عبد الناصر السوادي حلوة غمتنا تعلمنا وتنافسنا اختلفنا واتفقنا كثير وحب الديرة يجمع أحمد العبد الله صحبة حلوة غمتنا تعلمنا وتنافسنا اختلفنا أحمد فضل الله وحب الديرة يجمعنا ويا مل هم وحدنا ويا مل فرحة عمتنا فيصل المغوط يا مل فرحة عمتنا واخرها تخرجنا وعسى الله حسن احمد فرقنا عجيبة مرت الايام احلام وصلنا لاخر المشوار خالد عبد القادر مجد عوض غرفنا من بحر مشعل الخياط وكنا للأمل صناع تعلمنا نحب الخير ونزرع أرضنا نوير غرفنا من محمد عبد الحافظ وكنا للأمل صناع تعلمنا نحب الخير ونزرع أرضنا نوير مناهجنا تميزنا محمد حسين أخلاق صاغتنا مناهجنا تميزنا هي أخلاق صاغتنا ومن ريان شرف علمنا مهارات الحياة خدنا غريبة مرت الأيام سريعة أحلام شادي شحادة المشوار تخرجنا ياسين مصطفى فلا احنا من الابداع
الأبدان ننجح ونكبر نحس بفضلهم أكثر أبونا وأمنا Let's now welcome to the stage the class of 12C الدنيا وأكبر وكل ما ننجح ونكبر نحس بفضلهم أكثر أبونا وأمنا فرحتهم تساوي الدنيا وأكبر كويت العز نهديها شهادتنا ونبنيها عبد الوهاب التركستاني مثل ما خدنا منها سنين حان الوقت نعطيها مرت الايام علاء الرجال علي منظور يا هلا بالحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروف وعدى كل شيء حمزة الشناد عدى كل شيء يا هلا بالحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان حسان احمد ظروفه وعدى كل شيء عدى كل شيء من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يخيب في حياتي ما تعودت صدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف محمد الوهيبي عمره ما يوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف محمد الفايز عيني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي من نويتك وانت في بالي ريان إبراهيم والسعي لك عمره ما يوم يوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف سعود العدلان في بالي هدف والسعي لك عمره ما يوم يوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع ثلاث وعشرين مهما تكوني بنزرع أيام جمل ونحصد سنين بنرسم البسمة وقت كل حين خريجنا أكبر مثل خطط وحاولوا وصل And now introducing the class of 12B 23 23 عبد الله أبو نيان مهما تكوني عبد المحسن الرويفي خرجنا يا فرحته انجازي نور سيرته وبالاخص دفعته 23 عبد الرحمن الاسمر احمد علي كأنها أحلام وصلنا لآخر المشوار عماد الشمراني في رحلة عمر بالإبداع رواية أحلى بالأسماع بنرويها بضرب وإيقاع فيصل الشعيبي من الإبداع من الإبداع في صحبة حلوة غمتنا تعلمنا
تكلمنا وتنافسنا اختلفنا واتفقنا وحب الديرة يجمعنا في صحبة حلوة ضمتنا تعلمنا وتنافسنا اختلفنا واتفقنا كثير وحب الديرة يجمعنا فيصل حماد ويا مل هم وحدنا ويا مل فرحة عمتنا ويا مل هم وحدنا ويا مل فرحة عمتنا واخرها تخرجنا وعسى الله فيصل يفرقنا طيبة مرت الايام حمد الغانم تمر بالابداع رواية احلى بالاسماع بنرويها بفرض وايقاع مجد محمود غرفنا من بحر الابداع وكنا للامل صناع تعلمنا نحب الخير مسعود المشهراوي وعرضنا نوير غرفنا من بحر الابداع وكنا للامل صناع تعلمنا نحب الخير ونزرع ارضنا نوير محمد العوار نهجنا تميزنا قيم واخلاق صاغتنا نهجنا تميزنا قيم واخلاق صاغتنا محمد الهدلة معلمنا مهارات الحياة خدنا غريبة مرت الأيام سريعة الأحلام وصلنا لآخر المشوار تخرجنا محمد واسع عمر الخراز وكل ما ننجح ونكبر نحس بفضلهم أكبر عمر الممتك أبونا وأمنا فرحتهم تساوي الدنيا وأكبر وكل ما ننجح ونكبر نحس بفضلهم أكثر ريان فارس وأمنا فرحتهم تساوي الدنيا وأكبر كويت العز نهديها شهادتنا رشيد آدم مثل ما خدنا منها سنين حان الوقت نعطيها سيف أبو البرد سريعة كالنهلة المشوار تخرجنا بعزم وصرار رحلة عمر بالابداع تهلا بالاسماء بنرويها الوقاع وليد الرميح من الابداع يزن الحوشان يا هلا بالحلم وينك من زمان يا زياد بارشيد انت متحقق بدي كان ما بيني وبينك امتحان اسمع وقت انت بستيور في كلاس التوبي كل شي عدى كل شي عندك أسود الجحبان يا هلا بالحلم وينك من زمان يا حالاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان أنا عبدالعزيز الصيعي وعدى كل شي عدى كل شي من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخلق صرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخلق صرار نابع من شغف معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي ردي بفعالي يكتب هالزمان كان يا ما كان وصرار قوي وصرار قوي معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتب هالزمان كان يا ما كان وصرار قوي وصرار قوي من نويتك وانت في بالي هدف
واستعيلك عمره ما يوم وقف عادل الصوتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف لويتك وانت في بالي هدف واستعيلك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف 23 فوز الفردي بنزرع ايام جمل ونحصد سنين بنرسم البسمة وطن كل وقت وكل حين خريجنا اكبر مثل خطط وحاول وصل وكل فخر بينذكر 23 23 ما خالد محمود ايام جمل ونحصد سنين نحصد سنين البسمة وطن كل وقت وكل حين خرجنا فرحته انجازي نور سيرته وبالاخص دفعته 23 محمد الحازمي محمد السعدون محمد وعاش الكفاح يمكن تعب لكن وصل ثم استراح درب النجاح ما يعرفه الا وجرب وعاش الكفاح يمكن تعب لكن وصل ثم استراح ثم استراح وصام العمر سعيد القحطاني لكن مصر ما استراح ما استراح خدنا الشهادة سالم الصيعري تشهد لنا بعزم وإرادة ما زلنا نطمح للزيادة بالعلم لو نعمل تصدرنا الريادة خدنا الشهادة سلمان الصيعري تشهد لنا بعزم وإرادة ما زلنا نطمح للزيادة بالعلم لو نعمل تصدرنا الريادة عبد العزيز العبيلي عمر رؤوف وجرب وعاش الكفاح يمكن تعد لكن مصر ما استراح ما استراح ما استراح عبد الاله الخلف اسست بنيان وقريت للمجد والعليا ارتقيت لك من عبد الله الحلوان نادي ذخر بكل بيت لاجلك سعيت أسست بنيان وقريت عبد الله الحربي المجد والعلي ارتقيت لك مننا يا بلادي ذخر بكل بيت كل بيت بدر كردي ما يعرف الا اللي راح وجرب وعاش الكفاح عاش الكفاح بلال الشربيني ثم استراح ثم استراح هشام الدلبحي همام خواشكية جواد الغامدي خالد السيد ما تنسى ايام حلوة مؤنسة دمعة فرح ماجد الشعيبي في قلوبنا ذكراها تبقى المدرسة ما تنسى ايام نايف حلوة العيسى مؤنسة دمعة فرح دمعة أسى في قلوبنا ذكراها تبقى المدرسة درب النجاح نايف البكر اللي راح
سعود الحلوان. كلمة شكر ما ظنتوا فيكم قدر، كلمة شكر ما ظنتوا فيكم قدر. طلال عياف. فيكم يا هل ما نفتخر، فيكم يا هل ما نفتخر، فيكم يا هل ما نفتخر. تميم البريدي. كلمة شكر نوفي لكم طول العمر. يا هلا بالحلم وينك من زمان. تميم السلامة. يا حلاتك وانت متحقق بدي، كان ما بيني وبينك امتحان، هانت ظروف وعدى كل شيء. ياسر سلطان. يا هلا بالحلم وين ياسين زكريا. يا حلاتك وانت متحقق بدي، كان ما بيني وبينك امتحان، فارس مطر. ظروفه وعدى كل شيء، عدى كل شيء. من وقت كنت في بالي هدف وسعي لك عمره ما يوم وقف. في حياتي ما تعودت الصدف، ما يخيب اصرار نابع من شغف. من نويتك وانت في بالي هدف وسعي لك عمره ما يوم وقف. في حياتي ما تعودت الصدف، ما يخيب صرارنا بعد الشغف. عبد الله بن محفوظ. عدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي، قصتي بأفعالي يكتبها الزمان. كان عبد الله محمد. كان إصرار قوي، إصرار قوي. معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي، قصتي بأفعالي يكتبها الزمان. كان يا ما كان إصرار قوي، إصرار قوي. من الرحمن شيبة. انت في بالي هدف واستعي لك عمره ما يوم وقف. في حياتي ما تعودت الصدف، ما يخيب اصرار نابع من شغف. عبد الرحمن سمع الله. وانت في بالي هدف واستعي لك عمره ما يوم وقف. في حياتي ما تعودت الصدف، ما يخيب اصرار نابع من شغف. 23 مهما تكوني بنزرع ايام جمل ونحصد سنين، بنرسم البسمه وطن كل وقت وكل حين. خريجنا اكبر مثل باسل سعيد وحاول وصل بكل فخر بينذكر. 23 مهما تكوني فيصل العامر يحصد سنين بس ما وطن كل وقت وكل حين. خرجنا يا فرحته انجازي فيصل شمسان سيرته وبالاخص دفعته 23. حمد الحسيني. حمد العنوي. غريبة مرت الأيام سريعة كأنها أحلام. خالد عجلان. آخر المشوار تخرجنا بعزم وإصرار في رحلة عمر بالإبداع، رواية أحلى بالأسماع. محمد العنزي. نرويها الضرب ويقاع، فلا أحلى من الإبداع، فلا أحلى من الإبداع. في صحبة حلوة غمتنا تعلمنا وتعلمنا، اختلفنا واتفقنا كثير، وحب الديرة يجمعنا. في صحبة حلوة غمتنا تعلمنا وتنافسنا، اختلفنا واتفقنا كثير، وحب الديرة يجمعنا. ويا ما الهم وحدنا، ويا ما الفرحة عمتنا، ويا ما الهم وحدنا، يا ما الفرحة عمتنا. واخرها تخرجنا صالح الحزام. وعسى الله لا يفرقنا. غريبة مرت الايام صالح الراشد. تخرجنا بعزم وإصرار، رحلة عمر بالإبداع، رواية
صعوبة السهلة غرفنا من بحر لبدا سعود فرحان للأمل صناع تعلمنا نحب الخير ونزرع أرضنا نوير غرفنا من بحر سلطان أبو بكر وكنا للأمل صناع تعلمنا نحب الخير ونزرع أرضنا نوير And now class of 12H تميزنا قيم وأخلاق عبد المجيد مسعود يا معلمنا عبد الرحمن السعدون غريبة مرت الأيام سريعة الأحلام وصلنا لآخر المشوار تخرجنا كانت عمره بالبدا بدا بالاسماع بنرويها بطرب ويطا عبد الله العمري كل ما ننجح ونكبر نحس بفضلهم أكثر عبد الرحمن القحطاني تساوي الدنيا وأكبر وكل ما ننجح ونكبر نحس بفضلهم أكثر أنا ستاش كندي ومن فرحتهم تساوي الدنيا وأكبر كويت العز نهديها أنمار الحربي ونبنيها مثل ما خدنا من بدر عبد الرحمن حان الوقت نعطيها مرت الأيام سريعة كنا أحلام ضياء السلايمة فايز حجازي مش على التواجري يا هلا بالحلم وينك من زمان محمد السبعاوي حياتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروفه وعدى كل شيء عدى محمد مبرد يا هلا بالحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان عمر فياض وعدى كل شيء عدى كل شيء من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره راكان محمد وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي معدني بظروفي الصعبة يبان صالح عشلان داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي من نويتك وانت في بالي هدف سليمان خالد عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف 23 مهما تكوني بنزرع ايام جمل ونحصد سنين بنرسم البسمة وطن كل وقت وكل طلال محمد خريجنا اكبر مثل خطط وحاول وصل وبكل فخر بينذكر 23 23 مهما تكوني ترك الحميدان ايام جمل ونحصد
اقصد السنين خرجنا يا فرحته انجاز ينور سيرته وبالاخص يا فن باسم 23 يوسف الحماد يوسف الشعير وعاش الكفاح يمكن تعب لكن وصل ثم استمر last but not least let's welcome the class of 12i ما يعرف الا عبدالله العباس وجرب وعاش الكفاح عبد الرحمن البدر تعب لكن وصل ثم استمر عبدالله اللي راح جرب وعاش الكفاح يمكن تعد لكن وصار ما استراح عبد الله المهم خذنا الشهادة تشهد لنا بعزم ويوم ما زلنا نطمح للزيادة بالعلم لو نعمل تصدرنا الريادة أحمد الشافعي الشهادة تشهد لنا بعزم وإرادة ما زلنا نطمح للزيادة بالعلم لو نعمل تصدر الحسن بابوري درب النجاة يعرف إلا اللي الله وجرب ذهب العمري يمكن تعد لكن مصر ما استرى فيصل القحطاني أسست بنيان وقريت للمجد والعلي أنا ابتقيت لك مننا يا بلاد فارس الغصن أخرب كل بيت لجلك سعيد أسست بنيان وقريت للمجد والعلي ارتقيت لك مننا يا بلادي تخرب كل بيت كل بيت خالد القرعاوي ماجد التويجري وعاش الكفاح عاش الكفاح مروان الشمراني محمد العتيبي محمد الخريف محمد الحسن محمد الطويلة ما تنسى أيام حلوة مؤنسة دمعة فرح دمعة أسى محمد الطحيان ذكراها تبقى المدرسة نواف بن نادر ما تنسى أيام حلوة مؤنسة دمعة فرح دمعة صديق الزاوية في قلوبنا ذكراها تبقى المدرسة درب النجاة ما يعرف إلا سليمان الصنعاوي شكر يوسف السطري ما ظنيتوا فيكم قدر كلمة شكر ما ظنيتوا فيكم قدر محمد المحيصن يا هل ما نفتخر فيكم يا هل ما نفتخر فيكم يا هل ما نفتخر كلمة شكر كلمة شكر نعطي لكم محمد الطويلة محمد الضحيان
As we come to the end of the ceremony, we have not only gained knowledge, but also forged friendships. Omar. As we come to the end of this ceremony, our hearts swell with pride and emotions. Omar, we have achieved something truly remarkable at our time here in Al Awad. We've not only gained knowledge, but also forged friendships, created memories, and overcame challenges. So let's take a moment to appreciate all that we have accomplished and to the people who encouraged us and supported us along the way. And as we move forward, remember that we have the power to make a difference in the world. And to the graduating class of 2023, ladies and gentlemen, an applause. We did it. And as a last call, students of 2023, please come to the stage for a final moment together. Thank you for all the memories. Where should we stand? غرفنا من بحر الابداع وكنا للامل صناع تعلمنا نحب الخير ونزرع ارضنا نوير غرفنا من بحر الابداع وكنا للامل صناع تعلمنا نحب الخير ونزرع ارضنا نوير مناهجنا تميزنا قيم واخلاق صادقة Congratulations class of 2023 قيم واخلاق صادقنا ومنك يا معلمنا مهارات الحياة خدنا غريبة مرات الأيام Congratulations class of 2023 تخرجنا عمر بالابداع ابداع بالاسماع بنرويها بضرب ويطاع فلا احلام الابداع فلا احلام الابداع وكل ما ننجح ونكبر نحس بفضلهم اكثر وابونا وامنا فرحتهم تساوي الدنيا واكبر وكل ما ننجح ونكبر نحس بفضلهم اكثر وابونا وامنا فرحتهم تساوي الدنيا واكبر كويت العز نهديها شهادتنا ونبنيها شهادتنا ونبنيها كل ما خدنا منها سنين حان الوقت نعطيها مرت الأيام سريعة كالنهلة المشوار تخرجنا بعزم وصرار نحن عمر بالأبداع نحن بالأسماع بنرويها ويطاع Congratulations once again, class of 2023. يا هلا بالحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروفه وعدى كل شيء عدى كل شيء يا هلا بالحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروفه وعدى كل شيء عدى كل شيء من نويتك وانت في بالي هدف وسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف وسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف معدني بظلام
في الصعب يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي معدني بظروفي الصعب يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي من نويتك وانت في بالي هدف والسعي لك عمر ما يوم نوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمر ما يوم نوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف 23 مهما تكوني نزرع أيام جمل ونحصد سنين بنرسم البسمة وطن كل وقت وكل حين خريجنا أكبر مثل خطط حاول وصل وبكل فخر بنذكر 23 23 ما تكوني أيام جمل ونحصد سنين نحصد سنين بس ما وطن كل وقت وكل حين خرجنا يا فرحته إنجازي نوى سيرته وبالأخص دفعته 23 أكثر ومونا ومن فرحتهم في
والدنيا واكبر كويت العز نهديها شهادتنا ونبنيها كويت العز نهديها شهادتنا ونبنيها مثل ما خذنا منها سنين حان الوقت نعطيها مرت الايام سريعة كالنهلة الحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروف وعدى كل شيء عدى كل شيء يا هلا بالحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروف وعدى كل شيء عدى كل شيء من نويتك وانت في بالي هدف وسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف Thank you everyone today. Congratulations again class of 2023. It has been an absolute pleasure talking to you. Thank you. معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف 23 مهما تكوني نزرع أيام جمل ونحصد سنين بنرسم البسمة وطن كل وقت وكل حين خريجنا أكبر مثل خطط وحاول وصل وبكل فخر بينذكر 23 23 مهما تكوني أيام جمل ونحصد سنين خرجنا يا فرحته انجازي نور سيرته وبالاخص دفعته 23 الحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروف وعدى كل شيء عدى كل شيء يا هلا بالحلم وينك من زمان يا حلاتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروف وعدى كل شيء عدى كل شيء من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم وقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتبها الزمان كان يا ما كان إصرار قوي إصرار قوي
من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم نوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم نوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف 23 مهما تكوني نزرع ايام جمل ونحصد سنين بنرسم البسمة وطن كل وقت وكل حين خريجنا اكبر مثل خطط وحاول وصل وبكل فخر بينذكر 23 23 مهما تكوني وايام جمل ونحصد سنين خرجنا يا فرحته انجازي نور سيرته وبالاخص دفعته 23 بالحلم وينك من زمان يا حناتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان هانت ظروفه وعدى كل شيء عدى كل شيء يا هلا بالحلم وينك من زمان يا حناتك وانت متحقق بدي كان ما بيني وبينك امتحان أنا ظروفه وعدى كل شيء عدى كل شيء من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم نوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم نوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتب هالزمان كان يا ما كان اصرار قوي اصرار قوي معدني بظروفي الصعبة يبان جوهري في داخلي له نبض حي قصتي بفعالي يكتب هالزمان كان يا ما كان اصرار قوي اصرار قوي من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما يوم نوقف في حياتي ما تعودت الصدف ما يخيب اصرار نابع من شغف من نويتك وانت في بالي هدف والسعي لك عمره ما